میرے سامنے سٹیج کے اوپر آپ حباب کے سامنے ہماری جماعت کے ابھرتے ہوئے دو مایا ناز خطیب، اللہ رب العزت سے دعا ہے اللہ ان کی عمر میں، ان کے علم میں، ان کے بیان میں مزید برکتیں عطا فرمائے، تشریف فرما ہے۔ ان میں سے میں ایک اپنے بھائی کو دعوت خطاب کے لیے دعوت دیتا ہوں، بھائی عثمان ساجد صاحب، کہ وہ سٹیج پر تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں اور سیرت امام اعظم کانفرنس کے اندر اپنا حصہ ڈالیں۔ ان کے بعد انشاءاللہ العزیز قاری مدر سلیم خیالوی صاحب کا خطاب شروع ہو جائے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جلسہ سننے والے تو ویکھو سان اچھی بولو سارے، جلسہ سننے والا موڑ شوڑ بناؤ، میں تو تیار کرنا ہے، میں تو سننا آیا۔ بھائی ظفر ہے نا کس ٹالا ہے میرا پترے، یہ چھڈن آیا سا۔ مولانا نواز آج صاحب نے آخیا ہوں حصہ پا کے جایا جی، بغیر پیسے والا جلسہ تو چنگا ہی نہیں لگتا، باہر کیف حصہ ملان لگے ہیں، تسی سارے جاگتے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اے پھر چل پیا جی، الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے جس مالک نے، تسی یار میرے ولے ویکھو کوئی نواں کام نہیں ہون لگا، توجہ میرے ولے رکھو، جس اللہ ذوالجلال والاکرام نے اس گئے گزرے دور اندر مینو اور تسا سبنا نو اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے، دعا کرو اللہ کریم میرے سمیت سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام امام اعظم مرشد اعظم پیر طریقت رہبر شریعت اعلی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے، میرے تو بعد جماعت دے جید علماء خطباء انشاءاللہ بیانات فرمان والے نے، میں تانوں تھوڑی دیر لئی اس تبلیغی پروگرام لئی تیار کرنے،
توجہ مکمل میرے والے کر کے تسی میری گفتگو سننی ہے. میرے تو بعد فاضل نوجوان مولانا مدر سلیم خیالوی صاحب حافظہ اللہ اور خطیب پاکستان سلطان الوائدین مولانا منظور احمد صاحب اور شیر ربانی حضرت مولانا عبدالرؤف یزدانی صاحب، حضرت مولانا محمد نواز عاجز صاحب، حضرت مولانا اعجاز الحق صدیقی صاحب، حضرت مولانا محی الدین کنگن پوری، کثیر تعداد علماء دی موجود ہے. کچھ خوش نصیب کل قیامت نو ایسے ہون گے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے میدان محشر اندر یا جنت اندر اپنے پیغمبر دا امام اعظم دا ساتھ نصیب کرنا ہے. دنیا اندر جس انسان نو کسے بڑے ساتھی دا، کسے بڑے عالم دا، کسے بڑے آدمی دا ساتھ مل جائے، مولانا محمد نواز عاجز صاحب دن بر رات شیر پنجاب دے نال وقت گزار رہے نے، بڑی سعادت انہاں نوں بھی معلوم ہوندی ہے، تہانوں بھی معلوم ہوندی، علماء بھی رشک کردے نے. اور جس انسان نوں کسے بڑے دا ساتھ مل جائے دنیا اندر، کسے چودھری نوں، کسے ایم پی اے دا، ایم این اے دا، وڈیرے دا، کسے افسر دا، او بڑا مان کردا ہے، بڑا راضی، بڑا خوش ہے. اور یار موت تے تینوں بھی آنی ہے، موت تے مینوں بھی آنی ہے، موت ہر انسان نوں آنی. اے دنیا دے ساتھ عارضی ساتھ نے، اے دنیا دا تعلق عارضی تعلق ہے، اے دنیا دیا محبتاں عارضی محبتاں، کئی سچیاں تے کئی جھوٹیاں محبتاں. اے اصل مسلماناں، اے اہل حدیثاں، او دیوبندی برا، او میرے بریلوی برا، اصل زندگی میری اور تہاڈی تے قیامت والی ہے. مرن تو بعد جڑی زندگی شروع ہونی ہے، اصل زندگی تے او زندگی ہے. اور اس زندگی اندر عظمت اس انسان نو ملنی ہے، شان اس انسان نو ملنی ہے، مرتبہ اس بندے دا بلند ہونا ہے، مقام اس بندے دا اچا ہوئے گا. اور جنوں اللہ ذوالجلال اپنے تو بعد، اللہ نے جنوں سب تو زیادہ عزت تے عظمت تے شان تے مقام تے مرتبہ عطا کیتا ہے، او نے میرے تے تیرے پیر و مرشد، او نے میرے تے تیرے امام اعظم حضرت محمد رسول اللہ. ہلے جاگے نہیں، اچھی کہہ دیو صلی اللہ ہو. مسجد اندر انج گونج پہ جائے، پورا پنڈ جاگ جائے کہ مسجد جامعہ، مسجد محمدی آلے حدیث، اے جناب نبی پر ڈیگ والے قرآن و سنت دی مجلس سجا کے بیٹھے نے، اپنے امام اعظم دے نعرے مارن لئی، اپنے امام اعظم دا ذکر کرن لئی بیٹھے نے، تواڈے چہرے تے ایک رونق تے بہار آ جائے، دل اندر قرار آ جائے، اور پیار محبت دا اظہار کرو میرے اور تیرے امام اعظم نو، مرشد اعظم نو، جو پوری کائنات تو اللہ نے سب تو زیادہ عزت تے عظمت تے شان عطا کیتی. او امام کون ہے؟ اے او مرشد کون ہے؟ او پیر کون ہے؟ او میرا امام اعظم محمد ہے. پھر کہہ دیو صلی اللہ ہو. گل بن گئی، پٹے گئے بابی. اللہ اکبر. اللہ توجہ کرنا، دھیان کرنا. اور جنوں آمنہ دے لال دا ساتھ مل گیا، جنوں مرشد اعظم دا، امام اعظم دا، ایتھے میں اپنے مسلک دی ترجمانی بھی کراں، ایتھے میں اپنے عقیدے دا اظہار بھی کراں. او بھائی، میں کسے دی پگ تے نہیں اچھالنا چاہندا، میں کسے دی جناب پگڑی اچھالن نہیں آیا، میں کسے مسلک تے اعتراض تے نہیں کرن آیا، لڑائی نہیں، جھگڑا نہیں، پیار تے محبت تے الفت دا پیغام میرے استیج تو. او میں تے جماعت دا نوکر ہاں، خادم ہاں، علماء دا نوکر ہاں، طالب علم ہاں، اور میرا پیغام، میرا سبق اور میرے استیج دی پکار، میرے علماء دا عقیدہ، اور
جیڑا جس امام نال ہوئے گا کل قیامت نو یوم ندعو کلا اناسم بے امام ہم او اپنے امام نال کھڑا ہوئے گا جنوں جل کر دے امام مان لے جے تو چل کل قیامت نو تینوں امام اعظم محمد پاک دا ساتھ مل جائے پھر دنیا تے وی امام اعظم من جے امام ہوراں نو منے ہوئی قیامت نو ساتھ وی ہوراں دا ملنا ہے تے جے امام اعظم آمنا دے لال نو من لیا تے قیامت نو ساتھ وی اسے پیر دا ہی ملنا ہے اس پیر دا ساتھ جے چاہنا ہے اس امام اعظم دا جے ساتھ چاہنا ہے اہل حدیثاں سن لے پھر کرنا کی پینا ہے او بندہ کڈا خوش نصیب جنوں اللہ ذل جلال نے کل قیامت نو امام اعظم محمد پاک دا ساتھ دینا ہے مرشد اعظم محمد پاک دا ساتھ دینا ہے صلی اللہ ہو او کہہ دیو صلی اللہ علیہ وسلم دا ساتھ دینا ہے او کون بندے نے جے تیرا وی دل کر دے گل دھیان نال سن لے جے تیرا جی کر دے اس پیر دا ساتھ مل جائے اس مرشد دا ساتھ مل جائے اللہ دے پاک پیغمبر دا ایک غلام ہے صحیح مسلم دی حدیث اللہ دے پاک پیغمبر دے ادھی رات دے ویلے میرے پیغمبر دی چوکاڑ تے بہ گئے آمنا دلال دے دروازے تے بہ گئے آمنا دلال جگاں دے پیر شیماں دے ویر بدر منیر امام اعظم مرشد اعظم تہجد دے ویلے اٹھے نے آپ نے ویکھے آپ دے دروازے تے کو بندہ بیٹھا ہے آپ نے فرمایا کون ہے سونے آ میں ربی آ اور ربی پیارے آ رات نو میرے دروازے تے کیوں آیا ہے ایتھے تیرے آن دا کی مقصد ہے ایتھے تیرے بہن دا کی مقصد ہے ربی آندا ہے سونے آ دن ویلے تے تواڈے بڑے بڑے خادم نے دن ویلے تے تواڈیاں خدمتاں کرن والے سارے صحابہ موجود نے میں سوچ آئے کیوں نہ ہوے کہ رات نو میں تواڈیاں خدمتاں کراں رات نو تواڈے دروازے تے پہرے دار بن کے میں کھڑا ہوا رات نو تواڈی چوکھٹ تے بہ کے رات دیاں تواڈیاں خدمتاں میں کراں ربی رات دے ویلے او لوگو دن تے سارے کم آ جاندے نے جڑا ڈاکٹر رات نو کم آوے او ڈاکٹر دی قدر زیادے جڑا پتر رات نو جاگ کے ساتھ دے وے او پتر دیاں محبتاں بہتیاں اوناں جیاں دا پیار ودھ جاندے تے ربی میرے پیغمبر دی رات دے ویلے خدمت پیا کردے ایک دن اللہ دے پاک پیغمبر تہجد دے ویلے وضو کرن لگے تے وضو کر دیا اینج نا دبی لوٹا پکڑ کے وضو کروا رہے تے جگہ دے پیر نے نا ایک چلو پانی دا پھر کے ربی دے منہ تے چھٹا مار دیتا او میں جگ قربان کر دیاں ربی دے اس مقام تو اے او صحابہ او شان والے او مقام والے او عظمت والے او رفعت والے او بلندی والے کدے جگاں دا پیر اینا اپنے یاراں دے منہ تے پانی دے چھٹے مارے او کدے میرا پیر اپنے یاراں دیاں اینڈ کر کے پچھو آ کے اکھاں بند کرے تے صحابی آندا ہے میں منڈی وچ کھڑا آملا دے لال آئے جگاں دے پیر آئے رب دے حبیب آئے آپ نے آ کے نا پچھو میری اکھاں بند کر لیاں تے مینوں پتہ تے نہیں سی میری اکھاں بند کنے کیتیاں نے مدنی کریم دے امام اعظم دے ہتھاں دی خوشبو تے ٹھنڈک تے مٹھاس نے مینوں دسیا کہ پیچھے میرا پیر کھڑا ہے او پیچھے میرا مرشد کھڑا ہے سبحان اللہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ توحید حضرت مولانا عثمان ساجد صاحب اللہ زندہ باد توجہ کرنا بھائی حضرت ربی نو آپ نے فرمایا سال ربی مانگ کی منگنا ہے ربی دس کی جاننا ہے تہجد دا ویلا ہے میں تینوں اللہ ذل جلال دے کولوں لے کے دیواں ہن دھیان کریا جے اللہ دے پاک پیغمبر اپنی مرضی نال بول دے ہی نہیں میرے پیغمبر لب کھول دے ہی نہیں سونا پیغمبر کدوں بولدا ہے وا ما یانت کو انل ہوا
کتاب ان ہوا الا وحی یوحا لباں تے رب بول دائے اور جدو رب بلاوے بول دائے او تا رحمت موتی رول دائے ان دا بولن رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا اور جندی شان دی جگ وچ تم پہ گئی اور جندے نام دی جگ وچ تم پہ گئی سب نبیاں دا سلطان آیا کائنات دا سونا امام اللہ دے پاک پیغمبر حضرت ربی نو کہن ربی منگ کی منگنا ہے معلوم ہوندا ہے میرا پیغمبر اللہ دے حکم نال کہہ رہے نے اور تہجد دے ویلے منگیاں دعاواں اللہ میریاں تے تیریاں رد نہیں کردے اپنے پیغمبر دیاں رد کیویں کر دین گے تہجد دے ویلے تے توں رووے تہجد دے ویلے تے توں التجاواں کریں او تو آواز ہوندی اے او میرے بندیا میں اپنا عرش چھڈ کے سات آسماناں دے اُتے جیڑا میرا عرش اے میں عرش چھڈ کے آسمان دنیا دے اُتے آ کے تینوں آواز دے رہا ہوں او جیڑا آسمان دنیا تے آ کے عام بندیاں نوں آواز دے وے عام بندیاں نوں اعلان کرے عام بندیاں نوں کہے اوئے آج مانگ لے جو کچھ چاہنا ہے ایکو تھوڑی کٹا دے یار اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمانا ہے او بوے غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ او رواں جاگ دا میں کدے سوندا نہیں او رکھ جگ دی کراں اکھ لاؤندا نہیں او تو تے پھر بھی میرے بوئے آؤندا نہیں پڑھ لا الہ الا اللہ اللہ دے پاک پیغمبر تہجد دے ویلے ربی نو فرما رہے نے ربی پیارے آ منگ کی منگنا ہے اے ربی ہے کون ہے ہن سیرت دیاں کتاباں اٹھا کے ویکھ لو علماء نو پوچھو مولانا نواز آجز نو پوچھو مدر سلیم خیالوی نو پوچھو قاری شعیب الرحمان صاحب نو پوچھو علماء نو پوچھو نا اور کون ربی ربی او میرے نبی دا یار جندے کول اپنا مکان کوئی نہیں جندے کول اپنی دکان کوئی نہیں جندے کول زمین کوئی نہیں کاروبار کوئی نہیں ایک دن نا آپ نے فرمایا ربی پیارے آ شادی کیوں نہیں کروانا ہے ربی اندھے سونے آ میں شادی کیویں کرواواں مینوں مکان میرے کول مکان کوئی نہیں میرے کول دکان کوئی نہیں غریب تے کنگال بندہ واں مینوں بیٹی کون دے وے مینوں رشتہ کون دے وے ایڈا غریب ربی اپنی غربت دا اقرار پیا کردا ہے اپنی غربت دا آپ کہہ رہے اونجے ویرا اللہ دیاں مرضیاں نے اللہ کسے نو امیر بناوے اللہ کسے نو غریب بناوے اللہ کسے نو تھوڑا دے وے اللہ کسے نو بہتا دے وے او کدے گزرے مطابق وی بہت مشکل کدے اگے ورتاں نو دے چھڈنا اے او نہ دے وے تے چاندی دی چھاپ کدرے کدے سونا گل پان نو دے چھڈنا اے او کدے ٹاکیاں پارٹیاں گل اندر کدے ریشم ہنڈ
ਡਾਮ ਨੂੰ ਤੇ ਛੱਡਣਾ ਏ ਦਿਲ ਕਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਰੋਗ ਲਾਵੇ। 18 ਸਾਲ ਅਯੂਬ ਨਬੀ ਨੇ ਬਿਮਾਰੀ ਦੇ ਗੁਜ਼ਾਰੇ। ਉਹ ਦਿਲ ਕਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਰੋਗ ਲਾਵੇ ਤੰਦਰੁਸਤੀ ਫਿਰਾਉਣ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ। ਉਹ ਤੰਦਰੁਸਤ ਜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਰੱਬ ਰੱਖੇ ਨਹੀਂ ਕਰ ਕੋਈ ਉਸਨੂੰ ਬਿਮਾਰ ਸਕਦਾ। ਗਲਤ ਆਖਦੇ ਨੇ ਝੂਠ ਬੋਲਦੇ ਨੇ ਕੋਈ ਲੇਖ ਵਿੱਚ ਮੇਖ ਨਹੀਂ ਮਾਰ ਸਕਦਾ। ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਨਾ ਕੋ ਗੁਰਬਤਾਂ ਦੇ ਸਕਦਾ, ਨਾ ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਅਮੀਰ ਬਣਾ ਸਕਦਾ। ਇਹ ਤੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ। ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਗੁਣ ਕਈ ਕਈ ਤਵੇ ਤੋਂ ਹੁੰਦੇ ਕਾਲੇ ਨੇ। ਕਈ ਮਾਰੇ ਹੋਏ ਨਸੀਬਾਂ ਦੇ ਕਈ ਬਹੁਤੇ ਹੀ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ। ਉਹ ਕਈ ਬਹੁਤੇ ਹੀ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ। ਉਹ ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਲੱਭਦੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਕੁੱਤੇ ਦੁੱਧੀ ਪਾਲੇ ਨੇ। ਉਹ ਕਿਤੇ ਤਾਂਗੇ ਜੋਗਾ ਕਿਰਾਇਆ ਨਹੀਂ ਕਈ ਜੜ ਜਹਾਜ਼ੀ ਉੱਡੇ ਨੇ। ਉਹ ਕੋਈ ਪੀਰੀ ਵਿੱਚ ਜਵਾਨ ਦਿਸਣ ਕਈ ਵਿੱਚ ਜਵਾਨੀ ਬੁੱਢੇ ਨੇ। ਉਹ ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਲਈ ਜੁੜਦੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਦਿੰਦੇ ਫਿਰਦੇ ਛੱਟੇ ਨੇ। ਵਾ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ। ਹੈ ਇੱਕੋ ਵੱਲ ਬੋਲੋ ਯਾਰ, ਹੈ ਇੱਕੋ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ। ਬਾਤ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾਏ ਆਪ ਫਰਮਾਨ ਰੱਬੀ ਪਿਆਰਿਆ ਮੰਗ ਕੀ ਮੰਗਣਾ। ਰੱਬੀ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਏ ਸੀ ਅਕਲੇ ਕਹਿੰਦੀ ਏ। ਰੱਬੀ ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਕਿਸੇ ਯਾਰ ਨੂੰ ਕੋ ਦੋ ਚਾਰ ਮਰਲੇ ਮਿਲ ਜਾਣ, ਕੋਈ ਦੁਕਾਨ ਮਿਲ ਜਾਏ, ਬੀਵੀ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਸ਼ਾਦੀ ਹੋ ਜਾਏ। ਦੁਨੀਆਂ ਦਾ ਮਾਲ ਗਰੀਬ ਰੱਬੀ ਨੇ ਨਹੀਂ ਮੰਗਿਆ ਕਿਉਂਕਿ ਸਿਹਾਬਾਂ ਨੂੰ ਦੁਨੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ ਸੀ, ਸਿਹਾਬਾਂ ਨੂੰ ਆਖਰਤ ਦਾ ਫਿਕਰ ਸੀ। ਉਹ ਹਰ ਟਾਈਮ ਤਿਆਰੀਆਂ ਆਖਰਤ ਦੀਆਂ ਕਰਦੇ ਸਨ, ਹਰ ਟਾਈਮ ਆਖਰਤ ਦਾ ਸੋਚਦੇ ਸਨ। ਰੱਬੀ ਨੂੰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਦੋਂ ਫਰਮਾਇਆ ਰੱਬੀ ਮੰਗ ਕੀ ਮੰਗਣਾ, ਰੱਬੀਆਂ ਨੇ ਸੁਣਿਆ ਲੈ ਕੇ ਦੇਣਾ ਜੇ ਤੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦਾ ਗਵਾਂਢੀ ਲੈ ਦਿਓ। ਜੇ ਲੈ ਕੇ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਜੰਨਤ ਵਿੱਚ ਆਪਣਾ ਗਵਾਂਢ ਲੈ ਦਿਓ। ਉਹ ਕਿਉਂ ਰਸਿਆਬਾ ਨੇ ਰਬੀ ਪਿਆਰੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਗਵਾਂਢ ਮੰਗੇ। ਇਹਨਾਂ ਸਿਆਬਾਂ ਨੂੰ ਸਾਰੇ ਜੱਗ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਗਰ ਪਿਆਰ ਸੀ ਤੇ ਆਮਨਾ ਤੇ ਲਾਲ ਦੇ ਨਾਲ ਸੀ, ਉਹ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਦੇ ਨਾਲ ਸੀ, ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਦੇ ਨਾਲ ਸੀ। ਸਿਹਾਬਾ ਦਾ ਤੇ ਇਮਾਨ ਇਹ ਸੀ, ਉਹ ਸਿਹਾਬਾ ਦਾ ਤੇ ਪਿਆਰ ਇਹ ਸੀ ਕਿ ਦਿਲ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰ ਕੋਲੋਂ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਮੁਸਤਫਾ ਸ਼ਾਨੇ ਸਹਾਬਾ ਅਜ਼ਮਤੇ ਸਹਾਬਾ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਉਸਮਾਨ ਸਾਜਦ ਸਾਹਿਬ, ਇਹ ਨਾਰਿਆਂ ਦਾ ਟਾਈਮ ਮੈਂ ਪੂਰਾ ਕਰਨਾ, ਇਹ ਮਰ ਹੀ ਜਾਣ, ਮੈਂ ਉਹ 2-4 ਮਿੰਟ ਵੱਧ ਲਾ ਲੈਣੇ ਨੇ। ਹੁਣ ਭਾਈ ਜੀ ਦਾ ਦਿਲ ਕਰੇ ਹੋਸ਼ ਨਾਲ ਨਾਰਾ ਮਾਰੇ ਤੋ ਚੁੱਕ ਕਰਨਾ। ਉਹ ਸਿਹਾਬਾ ਦਾ ਤੇ ਮਾਨ ਏ ਵੇ ਦਿਲ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਦਿਲ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰ ਕੋਲੋਂ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਓਏ ਇਹ ਸੋਹਣਾ ਏ ਉਹ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਲੱਭਦਾ। ਅਸੀਂ ਕਿਵੇਂ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਇਮਾਮ ਬਣਾ ਲਈਏ, ਉਹ ਇਸ ਪੀਰ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਹੋਰ ਪੀਰ ਕਿਵੇਂ ਬਣਾਈਏ, ਇਸ ਇਮਾਮ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਹੋਰ ਇਮਾਮ ਕਿਵੇਂ ਬਣਾਈਏ। ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਏ, ਇਹ ਉਲਮਾ ਦਾ ਅਕੀਦਾ ਏ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦਾ ਅਕੀਦਾ ਏ ਕਿ ਦਿਲ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰ ਕੋਲੋਂ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਉਹ ਸੋਹਣਾ ਏ ਉਹ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਲੱਭਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ਬਾਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ,
ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ ਬਿਆਨ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਰਬੀ ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਜੇ ਲੈ ਕੇ ਦੇਣਾ ਜੇ ਤੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਆਪਣਾ ਗਵਾਂਢ ਲੈ ਦਿਓ, ਆਪਣਾ ਸਾਥ ਲੈ ਦਿਓ। ਰਬੀ ਨੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਮੰਗ ਕੇ ਮੈਨੂੰ ਤੇ ਤੈਨੂੰ ਇਹ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਏ। ਉਹ ਲੋਕੋ ਜੱਗ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਕੁਰਬਾਨ ਨੇ ਨਬੀ ਦੇ ਸਾਥ ਉੱਤੇ, ਜੱਗ ਦੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਕੁਰਬਾਨ ਨੇ ਆਮਨਾ ਤੇ ਲਾਲ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਉੱਤੇ। ਜੇ ਤੂੰ ਵੀ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਜਾਣਨਾ ਏ ਫਿਰ ਮੇਰੇ ਪੀਰ ਨੇ ਰਬੀ ਨੂੰ ਕੀ ਫਰਮਾਇਆ, ਰਬੀ ਜੇ ਮੇਰਾ ਸਾਥ ਚੱਲਣਾ ਹੈ ਫਿਰ ਤੈਨੂੰ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਸਜਦੇ ਕਰਨੇ ਪੈਣੇ ਨੇ। ਤੂੰ ਕਸਰਤ ਨਾਲ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਕਸਰਤ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜਿਆ ਕਰ ਤੇ ਨਫਲ ਪੜਿਆ ਕਰ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਤੈਨੂੰ ਮੇਰਾ ਸਾਥ ਅਤਾ ਕਰ ਦੇਣਗੇ। ਇਹ ਮੇਰਾ ਆਖਰੀ ਪੈਗਾਮ ਤੇ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਮੇਰਾ ਟਾਈਮ ਖਤਮ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਵੀਰਾ ਉਹ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਚੱਲਣਾ ਹੈ, ਅਹਿਲੇ ਹਦੀਸਾਂ ਦੇ ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਦਾ ਸਾਥ ਚੱਲਣਾ ਹੈ, ਮੇਰੇ ਦਿਓਬੰਦੀ ਹੈ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਬਿਰਾ ਜੇ ਮਦਨੀ ਕਰੀਮ ਦਾ ਸਾਥ ਜਾਂਦੇ ਹੋ ਫਿਰ ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰੋ। ਬੇਨਵਾਜ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਾਥੀ ਨਹੀਂ ਜੇ ਬਣ ਸਕਦਾ, ਨਫਲ ਛੱਡਣ ਵਾਲਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਾਥੀ ਨਹੀਂ ਜੇ ਬਣ ਸਕਦਾ। ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਨਫਲ ਪੜਿਆ ਕਰ, ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰ, ਸਜਦੇ ਵਿੱਚ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਹੈ, ਸਜਦੇ ਵਿੱਚ ਤੇਰਾ ਮੁਕਾਮ ਹੈ, ਸਜਦੇ ਵਿੱਚ ਤੇਰੀ ਮਹਿਰਾਜ ਹੈ। ਵਸ ਜੁਦ ਵਕਤ ਆਰੇ ਪਏ ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰ, ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਮ ਮਿਲੇਗਾ। ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾਹ ਤੇਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਕਰੇਗਾ। ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਬੁਲੰਦ ਕਰ ਦੇਗਾ। ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਤੂੰ ਅੱਲਾ ਲਈ ਝੁਕਦਾ ਜਾਏਗਾ, ਆਪਣੀ ਪੇਸ਼ਾਨੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਦਾ ਜਾਏਗਾ, ਅੱਲਾ ਉਵੇਂ ਉਵੇਂ ਤੇਰਾ ਕਦਰ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਜਾਣਗੇ, ਅੱਲਾ ਤੇਰੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਜਾਣਗੇ, ਅੱਲਾ ਉਵੇਂ ਉਵੇਂ ਤੈਨੂੰ ਸ਼ਾਨਾ ਅਤਾ ਕੀਤੀ ਜਾਣਗੇ। ਜੇ ਮੁਕਾਮ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਮ ਮਿਲੇ ਤੇ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਨਬੀ ਦਾ ਤੈਨੂੰ ਸਾਥ ਮਿਲੇ ਤੇ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਏ ਅੱਲਾ ਤੇਰੇ ਦੁੱਖ ਟਾਲ ਦੇਵੇ ਤੇ ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰ, ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਸਜਦੇ ਕਰਿਆ ਕਰ। ਓਏ ਸਜਦਾ ਕਰ, ਸਜਦਾ ਕਰ, ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਤੇਰਾ ਮੁਕਾਮ ਹੈ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਤੇਰੀ ਮਹਿਰਾਜ ਹੈ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਤੇਰੀਆਂ ਉਲਫਤਾਂ ਨੇ ਸਜਦੇ ਅੰਦਰ। ਓ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਏਡਾ ਏਡਾ ਲੰਮਾ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰਦੇ ਜਾ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਲਏ, ਸਜਦਾ ਇੰਜ ਕੀਤਾ ਇੱਕ ਦਿਨ ਆਮਨਾ ਤੇ ਲਾਲ ਨੇ। ਹਮੇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਏਡਾ ਲੰਮਾ ਸਜਦਾ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਕੀਤਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਫਿਕਰ ਹੀ ਪੈ ਗਿਆ ਕਿਤੇ ਸਜਦੇ ਵਿੱਚ ਜੱਗਾਂ ਦਾ ਪੀਰ ਅੱਲਾ ਨੂੰ ਤੇ ਪਿਆਰਾ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ। ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਆਂਦਾ ਜਾ ਮੈਂ ਤਰਮਜ਼ੀ ਦੀ ਹਦੀਸ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇੱਕ ਦਿਨ ਇੰਜ ਸਜਦਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਕੋਲ ਖੜਿਆ, ਮੈਂ ਸੋਚਿਆ ਆ ਹੁਣੇ ਉੱਠਦੇ ਨੇ, ਮੈਂ ਸੋਚਿਆ ਹੁਣੇ ਉੱਠਦੇ ਨੇ। ਉਹ ਮੇਰੀ ਸੋਚ ਮੁੱਕ ਗਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਕੋ ਹੋਰ 10 ਮਿੰਟਾਂ ਨੂੰ ਆਪ ਉੱਠ ਪੈਂਦੇ ਨੇ, ਉਹ ਟਾਈਮ ਵੀ ਲੰਘ ਗਿਆ, ਆਪ ਫਿਰ ਵੀ ਸਜਦੇ ਵਿੱਚ ਪਏ। ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਸੋਚ ਸੋਚੀ, ਉਹ ਵੀ ਮੁੱਕ ਗਈ, ਮੇਰਾ ਪੀਰ ਫਿਰ ਵੀ ਸਜਦੇ ਵਿੱਚ ਪਿਆ। ਸਿਹਾਬੀਆਂ ਦਾ ਮੈਂ ਆਖਿਆ ਕਮਲਿਆ ਤੇਰਾ ਪੀਰ ਟੁਰ ਗਿਆ ਈ, ਤੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਛੱਡ ਗਿਆ ਤੈਨੂੰ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ। ਆਂਦੇ ਮੈਂ ਨਾ ਆਪਦੇ ਪੈਰ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਹੱਥ ਲਗਾਇਆ, ਆਪਦੇ ਪੈਰਾਂ ਨੇ ਹਰਕਤ ਕੀਤੀ, ਔਰ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਏਡਾ ਲੰਮਾ ਸਜਦਾ ਕਰੇ, ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਆਪਦੀ ਜਾਨ ਦੀ ਫਿਕਰ ਪੈ ਜਾਏ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਸਜਦਿਓ ਉੱਠਿਆ ਤੇ ਮੁਸਕਰਾ ਰਿਹਾ ਹੈ। ਉਹ ਸਜਦਾ ਕਰ, ਸਜਦਾ, ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਤੇਰਾ ਮੁਕਾਮ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਖੁਸ਼ੀ ਦੇਵੇ ਤਾਂ ਸਜਦਾ ਕਰ, ਗਮ ਆਉਣ ਤਾਂ ਸਜਦਾ ਕਰ, ਦਿਨ ਵੀ ਸਜਦੇ ਕਰ, ਰਾਤ ਸਜਦਾ ਕਰ, ਫਜਰ ਸਜਦੇ ਕਰ, ਜ਼ੋਹਰ ਸਜਦੇ ਕਰ, ਮਗਰਬ ਦੇਸ਼ਾ ਟਾਈਮ ਸਜਦੇ ਕਰ, ਤਹੱਜਦ ਵਿੱਚ ਸਜਦੇ ਕਰ। ਉਹ ਛੱਡ ਮੰਜੀ ਨੀਮ ਦੇ ਨਾ ਪਿਆਰੀ ਕਰ, ਔਰ ਛੱਡ ਮੰਜੀ ਨੀਂਦ ਨਾ ਪਿਆਰੀ ਕਰ, ਓਏ ਉੱਠ ਸੱਜਾ ਤੇ ਅਸਵਾਰੀ ਕਰ, ਵਿੱਚ ਸਜਦੇ ਰੋ ਰੋ ਜ਼ਾਰੀ ਕਰ, ਉਹਦਾ ਰੋ ਰੋ ਤਖਤ ਹਲਾ ਦੇ ਤੂੰ, ਸਈ ਵਾਹਦਤ ਨਾਦ ਵਜਾ ਦੇ ਤੂੰ, ਉਹ ਦਿਲ ਕੋ
قدسیاں دے تڑ پا دے توں او جڑی اکھ سجدے روندی نہیں اللہ دے سامنے سجدہ کرن دے نال اے اکھاں وچوں قطرہ ڈگ پوے او تو آواز آندی ہے میرے بندے آ جا میں تیرے زندگی دے سارے اج گناہ ہی معاف کر چھڈے وقت بڑا ہو گیا ہے گلاں تے بڑیاں پئیاں نے اے تے بھائی محمد نواز آجز دیاں محبتاں نے میری حاضری ہو گئی آخر دعوانا